السلام عليڪم فرينڊس، اڄ اسان سبق ٽيون شروع ڪنداسين سنڌي ٻاراڻو ڪتاب جو. شروع ڪريون ٿا. پهرين هجي ڪنداسين، پوء ان کي روان ڪنداسين. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪو، س ب ڪو، ٽي زير ٽ، يي واء نون پيش يون، ٽيون، ڀي زير ڀ، تي زير ت، ڀت، هي يي زير هي، همزو زبر ا، هي ا، ڀي زير ڀ، تي زير ت، ڀت، المند آ، هي يي هي، آهي. ڇي زير ڇ، تي زير ت، ڇ ت، هي يي زير هي، همزو زبر ا، هي ا، ڇي زير ڇ، تي زير ت، ڇ ت، المند آ، هي يي هي، آهي. تي زير ت، ڏي زير ڏ، ت ڏ، هي يي زير هي، همزو زبر ا، هي ا، تي زير ت، ڏي زير ڏ، ت ڏ، المند آ، هي يي هي، آهي. الف زبر ا، ڏي زبر ڏ، ا ڏ، گاف الف گا، ڏي الف ڏا، گا ڏا، ڀي زبر ڀ، ڳي الف ڳا، ڀ ڳا، تي ر ت، کي الف کا، تي کا، وا زير وي، کي زبر کھ، وي کھ، ڇي زبر ڇ، ٽي زبر ٽ، ڇ ٽ. سبق ٽيون، ڀت، هيء ڀت آهي. ڇت، هيء ڇت آهي. تڏ، هيء تڏ آهي. اڏ، گاڏا، ڀڳا، تکا، وک، ڇٽ.